الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، لا تظلمون ولا تظلمون، وقال صلی اللہ علیہ وسلم انصر احاط ظالما او مظلوما، او كما قال صلی اللہ علیہ وسلم. محترمو، د قبائلی سیمی گلالی ظلمو د اجمل خټک صاحب د شعر نه شروع کوم. ملګرو تسپو لوګې دو نسوار، ملګرو تسپو لوګې دو نسوار، گلستان نقیب شہید بن ابرن راوڑی دلیل یہ دادا چنن پٹول ملکیو انقلاب سزا دا سما دا معیشت مندو. حضرت علی کلام اللہ فرمائی حکومت کفر سر چلے گی کو ظلم سر نہ چلے گی. ترسو بسم ظلم یما، ترسو بسم ظلم یما، ترسو بد ظلم دستانو نہ بیانوں دا ظالمانو دا ظلم با ترسو پوری ظلم زمتو رکوم، ترسو با تکرار دادو نا پاستوم. دا مفروض قوم کلاوا دا قبائل و دا پختون قوم کلاوا ننی پوکینو کی ولم باو قوما، بالخصوص مصر قوم ایو خبر دیتا قوم دا دستاخ کلاوا دا چتا سر سکی گی تاریخ کا وعدہ تا تس زیادہ صدر کولشی تخپل تاریخ پل ہسٹری اگورا ما چی ترسو پر اسٹڈی کرے گا دا برٹش استعمار پر مقابلہ کی، دا برٹش استعمار پر مقابلہ کی پلند وقت کی دا انگریز دیر کالونہ چی چاک کلم کری گی آگے تا پا تاریخ کے مسعود قوم ہوئے لیس لیا آدھو ساتھ آئے میرا بانی ماننا جی مشران برا جی طول زمان مشران دی دا طول مشرانو امائی زتمند یو دعوا یو مدادا کہ انشاءاللہ اخبر شہیدان بگٹو دی اللہ کو فضل باندے نام فضلہ پر شیطان کا گٹھو کنا امائی عزت مندو تا امائی عزت مندو نقیب شہید دا زمان نخیر نہیں شہید نہ دے اس پہ پتا زمان شہید ہو انشاءاللہ من اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر دا بیٹے استعمار دا مقابلے سزاور کولتی
مسجد قوم تا ہمیشہ دے پارا پر تاریخ کی دسالان دے ما حزت کا زندہ پہ ما حزت اللہ نندہ دے کب شہید دا بینے دعوت منترا کہی کہ زبا انشاءاللہ لگیر تخبر بینے پہ غریبان دے تکول پختون قوم بینے گھٹم انشاءاللہ تکول پختون قوم بینے گھٹم انشاءاللہ اسلام آباد والوں شہید انتری کی تمام حاضرینو شکریہ ادا کروں علام خوشحال آباد ساتھ۔